أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون تُكُ جاؤ سنتي أحمد كجابا محمد كيبوت نسبت را من أحب سنتي قول رسول مجدائے کان معی ہم کن قبول یا ایوہا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم گر توکل می کنی ہر صبح و شام میرا ساند رزق تو ازلا مقام جزب حق چی زی مخاز انسو جا فضل او عامست در جملہ جہاں إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا ومن يشرك بالله فقد افترى إثما عظيما ومن يشرك بالله فقد حرم الله عليه الجنة مسلماني بود گردن نهادن عنان خود بدست خواجہ دادن گرب صورت آدمی انساب دے احمد ابو جہل و حامک ساب دے آدمیرا آدمیت لازم است او دیرا گر بون بشد ہیں زمان یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتی ولا تموتن الا وانتم مسلمون مکن سستی نماز پنجگانا فویل للمصلین الذین مومنارا نماز امداد دا استعینو آیت قرآن بخا آیت قد افلحارا یاد کن گور کندر معنی از دل صادقون ومن احسن قولا ممن دعا الى الله
وعمل صالحا وقال إنني من المسلمين আয় বেরাদার দূরে বাসা জিয়ারে বদ ইয়ারে বদ বদ তরবুয়াদ মারে বদ তন হাতুরা বর যা জানাত ইয়ারে বদ বর জানে ইমানত জানাত तेरा ऐना आलो में रंग बू है जिधर दिखता हो उधर तू ही तू है या इलाही मुझसे मुझको दूर कर ताके देखो मुझ में तुझको एक नजर या इलाही तू मेरा माबूद है या इलाही तू मेरा माशूक है या अय्युहल्लज़ीना आमनु दुखुलू फिस्सिल्मि काफ़ा वला तत्तबि'ू खुतुवातिश शैतान इन्नहु लकुम अदुव्वुम मुबीन या अय्युहल्लज़ीना आमनु इत्तक़ुल्लाहा हक़्क़ तुक़ातिह वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून कैफ तकफुरून बिल्लाहि व कुंतुम अमवाता فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون हकीकत से तो दुनिया बेखबर है दुनिया की नुमाइश पर नजर है नमी गुयम के अज दुनिया जुदाबाश बहरुकारे के बाशी बा खुदाबाश चिस्ते दुनिया अज खुदा गाफिल बुदन नक़माशु नुक़राहो फरजिंदुज़ा वनुनज़्ज़िलु मिनल क़ुरआन मा हुवा शिफ़ाउन व रहमतुल लिल मुमिनीन इन्ना अव्वला बैतिन उज़िअ लिन्नासि लल्लज़ी बिबक्कता मुबारकन व हुदन लिलआलमीन المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم
أنفسكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمة العذاب ولكن حقت كلمة العذاب على الكافرين لكل شيء زينة في الورى وزينة المرء تمام الأدب وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى ہر کے دارت خوف حق در دل مدام جنت المأوى دہد اورا مقام آتنا فی دار دنیا نا حسن آتنا فی دار عقبانا حسن يا غياث المستغيثين اهدنا لافتخارا بالعلوم والغنى ہر گوری دینے کو تو تیار ہے جو نہ مانگے اس سے تو بیزار ہے للہ ما فی السماوات والأرض يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير गर्भ सूरत आदमी इंसाब दे अहमद बू जहलो हामिक साबुदे आदमीरा आदमीयत लाजिमास उदरागर बूना बशुद ही जमास इन्ना अव्वला बैतिन वुज़िआ लिन्नास लल्लज़ी बिबक्कता मुबारकन व हुदा मुबारकन व हुदन लिल आलमीन इमामुल अव्वलीन अल आखिरीन बहर सदका रहमतल लिल आलमीन सय्यदुल कौनैन खत्मुल मुरसलीन आखिर आमद بود फखरुल अव्वलीन कादर कुदरत दारी बर कमाल أنت ربي أنت حسبي ذو الجلال تهي قادر جليل الله جهادار بہر حال تهي میرا نگہدار علم را اعزاز کردن بے حساب خلق را دادن جواب باسواب حق ندارد دوست خلق زار را بست ای خصلت کے دیندار را قد خلقنا الإنسان من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين
इख्तियार जाहेलारा कारे दुनिया इख्तियार मैले मोमिन सोए मोमिन मीशावत मैले काफिर सोए काफिर मीशावत वला تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون وأنتم الأعلون إن كنتم مؤمنين قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين وما خلقت الجن والإنس إلا ليعبدون يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون وأنتم الأعلون إن كنتم مؤمنين قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين
الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم